اجازه بفرمایید با نام و یاد خدا و به نام خداوند جان و خرد صحبتم را شروع بکنم. ابتدا مقدم میهمانان گرامی می‌دارم و بهشون خوش آمد میگم. کلیه عزیزانی که در این همایش شرکت کردند تشکر میکنم از جناب آقای محققی، جناب آقای خدابخش، سرکار خانم شاهید پور که زحمت کشیدند این همایش رو تدارک دیدن. امیدوارم که خروجی این کنفرانس یا سمینار یا کنگره در واقع مفید فایده برای صنعت کاشی و سرامیک ایران باشه. من فکر میکنم که یه چند کلمه هم با دوستان خارجیمون برای اینکه مخفول واقع نشن به اونها هم خوش آمد بگیم. مجموعاً من 15 دقیقه وقت دارم، فکر میکنم یه 3-4 دقیقه رو به زبان انگلیسی بهشون خوش آمد بگیم، یه صحبت کوتاهی با ایشون بکنیم، بعد بپردازم به اصل مطلب که امیدوارم در این وقت کوتاه بتونم جان کلامو توضیح بدم برای دوستان عزیزم. Ladies and gentlemen and dear guests, I'm very delighted to have you here to participate and share in the fourth conference of tile and ceramic and digital printing decoration. It is gratifying to note that many of you traveled from quite a long distance. And I would like to appreciate and acknowledge our guests from Italy Ceramic Center, Spain Ceramic Technology Institute, Italian, Chinese, Spanish machinery manufacturer, and all abroad guests from around the world. The current trend of globalization is taking place precisely since we are entering the era of knowledge-based industry, in which knowledge is the only meaningful factor of production, and all the other factors are secondary and can be obtained easily. Just over a decade ago, the only way to decorate ceramic tile was using traditional printing method, the most common which was screen printing, while little scope for innovation. I can still recollect years ago where industry was challenging with tunnel kilns in which the firing cycle was very long and so many difficulties were happening during that period. However, today, the above mentioned instances have become a sweet nostalgia and have replaced with evolved technology such as fast-firing roller kiln and digital printing decoration. I'm not exaggerating if I call digital printing technology a revolution to the tile and ceramic industry, since this know-how has given the chance to produce diversity of designs and colors where before nobody even could imagine. In the near future, we will see another transformation in new form in which glaze and engobe will apply through digital machines and thus shorter glazing lines and wider range of effect will appear in the market. The era of knowledge-based industry will exercise the chance of bright mind of young generation of engineers, technicians, researchers to participate and get involved more and more. I have no doubt in mind that this conference will also be a worthwhile experience for them as well. So at the end, I wish you a pleasant time to stay in Iran and wishing joyful time in Isfahan. Thank you very much for tolerating me. I have been to present my speech in Persian language. You have to be patient for a few minutes. بسیار عالی. عرض کنم خدمتتون که بله، آسمان سینم چون
شمایی مشتری است، باز کن دکان که وقت عاشقی است. بله آقای توفیقی؟ بله. دوستان و میهمانان عزیز، در این دقایق کوتاهی که در اختیار من قرار گرفته است، به چند نکته به صورت خلاصه اشاره خواهم کرد. یقیناً بحث‌هایی از این جنس در این زمان کوتاه یقیناً کارشناسی نخواهد بود، درد دل خواهد بود. من به نمایندگی از دو انجمن مردم نهاد، یعنی انجمن تولید کنندگان کاشی و سرامیک ایران و همچنین به عنوان رئیس انجمن علمی سرامیک ایران که مجموعی از فرهیختگان دانشگاهی، هم از دانشجویان، مهندسین، اساتید دانشگاه، هیئت‌های علمی، افراد حقیقی و حقوقی را در خود جمع کرده است، در اینجا حضور دارم و از همین تریبون اعلام می‌کنم همه اون کسانی که علاقمند به علم و دانش هستند می توانند با مراجعه به سرکار خانم علیشاهی نسبت به عضویت در انجمن علمی سرامیک ایران ثبت نام بکنند. چیزی که این روزها بیشتر در انجمنهای صنفی، تشکلهای صنفی، کمیته های کارشناسی اتاق ایران و همچنین وزارت صنایع مورد بحث هست، سند راهبردی صنعت است. من بسیار مسرور و خوشحالم که پس از تقریبا نزدیک به 40 سال سندی به نام سند راهبردی رونمایی و در دسترس عموم قرار داده می شود. خوشحالتر آنم که وزیر جدید محترم صنایع نیز تأکید بر عملیاتی شدن این سند دارند. این سند در ابتدا متشکل از 7 پیشران صنعتی بود. یکی از این پیشران‌ها صنعت کاشی و سرامیک بود به عنوان صنایع استراتژیک. بعدها این 8 پیشران تبدیل به 11 پیشران گردید به عنوان صنایع استراتژیک ایران. بر اساس این سند تا 8 سال آینده، یعنی تا سال 1404، ایران باید از 27 ویژگی به عنوان کشوری با اقتصاد نوظهور صنعتی برخوردار باشد. اولین ویژگی مهم به شاخصهای اقتصادی بین المللی باز می گردد. بر اساس این وضعیت کشور از منظر شاخصهای بین المللی باید همتراز کشورهای نوظهور صنعتی شود، مثل برزیل، مالزی، ترکیه و چند کشور دیگر. در این سند راهبردی راهکارهایی برای رفع موانع تولید پیش بینی شده است. علارغم اینکه نزدیک به 2 سال از رونمایی این راهکارهای رفع موانع تولید می‌گذرد، متأسفانه بنا به دلایلی که بر هیچ کس معلوم نیست، این سند رفع موانع تولید هنوز عملیاتی نگردیده. در این سند راهبردی یکی از فاکتورهای بسیار مهم بهبود فضای کسب و کار پیش بینی شده که خودش جای بحث، نقد و کار کارشناسی بسیار زیاد دارد. بر اساس مطالعات میدانی که در کشورهای اقتصاد نوظهور دارند و رشد پایدار را تجربه می کنند، این مطالعات نشان می دهد که اگر بتوانیم به طور مستمر و طبق برنامه ریزی مشخص بهره‌وری بخش‌های مختلف را در حوزه صنعت و تولید به طور کلی در وسایل اقتصادی ارتقا دهیم، می توانیم به رشد بهره‌وری دست پیدا کنیم که خود یکی از شاخص‌ها برای رسیدن به اقتصاد نوظهور است. و برای اینکه این امر محقق شود،
شاخص‌های مختلف دیگری نیز وجود دارد، از ارتباط صنعت با دانشگاه گرفته که خود حدیث مفصلی دارد تا بهبود فضای کسب و کار. سخن من امروز بیشتر روی دو نکته متمرکز است. یک، این که صنعت کشور پس از 40 سال از انقلاب بر اساس کدام مدل صنعتی، بر اساس کدام مدل توسعه صنعتی استوار است. اون چه اتفاق افتاده، اون چه در طی دههای گذشته در واقع اتفاق افتاده بود، بر اساس پاسخ به نیاز داخلی و مصرف داخلی بوده است، تا جایی که در خیلی از صنایع کشور اونقدر سرمایه گذاری شده که امروز ریزش سرمایه های ملی توأم با ریزش نیروی انسانی را شاهد هستیم، مثل همین صنایع ساختمان و صنایع وابسته به ساختمان از جمله صنعت کاشی و سرامیک. اگر یک استراتژی مدون و عملیاتی وجود داشت، به جای سرمایه گذاری 4 میلیارد یورویی در بخش صنعت کاشی و سرامیک، بخشی از این سرمایه می توانست در بخش معدن و اصلاح های صنایع معدنی یا فراوری خاک های صنعتی انجام می شد که این اتفاق نیفتاد. این سیاست ها باعث شد که در شرایط جاری مملکت معادل نیمی از تولید صنعت کشور به عنوان اضافه ظرفیت شناخته شود، یعنی با 50% ظرفیت تولید صنایع ایران به طور عام قضیه ما می توانیم مصرف داخل را برطرف بکنیم و 50% دیگر بلا استفاده است. و اگر در این زمینه چاره اندیشی نشود، هر روز صنعت کشور نحیفتر، لاغرتر، رنجورتر و نهایتاً منجر به حذف بخش عظیمی از صنایع کشور خواهیم. یقیناً من آدم سیاسی نیستم، دیپلمات هم نیستم، دیپلماسی هم بلد نیستم آقای صادقیان، ولی چیزی رو که به عنوان کسی که نیمی از تجربه و سابقه کار 35 سالی خودشو صرف فعالیت‌های صنفی و تشکل‌های صنفی مردم نهاد نموده است، اینو می‌فهمم که چه نقشی می‌تواند دیپلماسی در اقتصاد یک کشور داشته باشد، چه نقشی دیپلماسی می‌تواند در جان بخشیدن به اقتصاد یک کشور داشته باشد. اون هم کشوری مثل ایران که تولیدات صنعتی اون علاوه بر رفع نیاز احتیاجات بازار داخل، بخش زیادی از پتانسیل اون می تواند وارد بازارهای بین المللی شود. طبیعی است صنعتی که سالها وابسته به بازار محدود داخلی بوده و سال به سال به توان تولیدی اون اضافه گردیده، به یک بار توان ورود به بازارهای بین المللی را ندارد. رقابت در صحنه‌های بین المللی بسیار سخت، دشوار، جانکاست. اینجاست که بهبود فضای کسب و کار، بهره‌وری بولد و برجسته می شود. تولید صادرات ایران در میدان رقابت عادلانه می تواند رخ بنماید و رقابت کند. ما با میدان رقابت عادلانه مایلها فاصله داریم، کیلومترها فاصله داریم. من به دلیل ضیق وقت نمیتونم وارد جزئیات کار کارشناسیش بشم. از بهره بانکی 20 و چند درصدیش گرفته تا زیر ساختای ریلی
جاده‌ای، دریایی، زیرساخت گمرکات و قس الهازا، اینها همه موانعی است که ما را نمیتواند وارد یک فضای رقابت بین المللی کند. این کار مستلزم و نیازمند تعریف مشخصی از وظایفی است که دولت، وزارت صنایع به عنوان استراتژیست و وزارت امور خارجه که من خیلی خوشحالم که میبینم این روزها معاونتی به نام معاونت اقتصادی در وزارت امور خارجه داره شکل میگیره، میتونه کمک بکنه به عنوان سیاستگزاران و نیروهای صنعتی و بخش خصوصی به عنوان افرادی که مسئولیت اجتماعی اونها ایجاب میکنه تا با همکاری و همدلی و عزمی ملی بتوانیم این صنعت و اقتصاد درونگرا را به اقتصادی برونگرا تبدیل کنیم. اقتصادی که بر پایه مصرف داخلی در 40 سال گذشته شکل گرفته، امروز این اقتصاد درونگرا میبایست به اقتصاد برونگرا و بر اساس صادرات محور بودن به حرکت در بیاد. یقیناً برای رسیدن به این هدف میبایست به امر آموزش که یکی از اهداف این همایش و کنفرانس است توجه بیشتری کنیم. امروز که نوین‌ترین تکنولوژی‌های روز دنیا رو در اختیار گرفته ایم، اگر به مفاهیم و کانسپت اونها توجه نداشته باشیم، و فقط به عنوان یک ابزار از عملکرد محدود اونها استفاده شود، یقیناً در بازارهای هدف موفق نخواهیم شد. صنعت دیجیتال به اعتقاد این جانب در کشور مخفول واقع شده و نتوانستیم از توانمندی‌های این صنعت نوین استفاده بهینه‌ای رو بکنیم. این صنعت می‌رود که در آینده نزدیک دوچار تحول اساسی گردد. به چه میزان ما توانستیم از اپلیکیشن‌های مختلف این صنعت برای زائقه بازارهای هدف و صادراتی استفاده نماییم؟ هنوز حجم سرمایه گذاری در صنعت دیجیتال در مقیاس تولید نسبت به سایر کشورهایی که از ما عقبتر بودند و دیرتر شروع کرده اند متناسب با حجم تولید نیست. هنوز دانش نظری و عملی ما در صنایع کاشی و سرامیک کشور نسبت به این صنعت با کمال تأسف باید بگویم بسیار ضعیف است. بسیار ضعیف و ناچیز است. این امر اصلاح نخواهد شد مگر اینکه ارتباط خود را با مراکز آموزشی داخلی و خارجی بیشتر نماییم. این تولید با این کیفیت ما رو به بازارهای هدف با ثبات سوق نخواهد داد. صحبت من با صنعتی است که پتانسیل تولید 600 میلیون متر مربع، به زعم بیش از این، ظرفیت نصب شده ماشینالات ما بیش از اینه، حداقل 50% این تولید ظرفیت نصب شده ماشینالات میبایست به بازارهای هدف سوق داده شود تا منجر به ریزش سرمایه‌های ملی و ریزش نیروی انسانی و پیامدهای اجتماعی آن نگردیم. صحبت من با صاحبان سرمایه و ارباب صنایع است. بیاییم در بخش آموزش سرمایه گذاری کنیم، همون کاری که رقبا در عرصه بین الملل انجام می دهند. یقیناً سرمایه گذاری هدفمند در بخش آموزش ما رو به سرمنزل مقصود خواهد رساند انشالله. در پایان
یک بار دیگه تشکر میکنم از برگزار کنندگان این همایش، این کنفرانس، بالاخص آقای مهندس خدابخش، سرکار خانم شاهیدپور و تمام عزیزانی که کمک کردند تا این کنفرانس شکل بگیره. از آقای مهندس محققیان هم تشکر میکنم. امیدوارم که خروجی این همایش مفید فایده واقع بشه برای صاحبان صنایع، برای کسایی که در بخش آموزش کار میکنن، و بهترین ها رو برای این همایش آرزو میکنم. بسیار ممنونم. دوستان عزیز، درد دلای جناب آقای مهندس روشنفکر رو شنیدیم. واقعا من میدونم که ایشون با توجه به احساس مسئولیتی که نسبت به صنعت سرامیک میکنن و دغدغه‌ای که امروز دارن، مخصوصا امروز که مستحضر هستید آقای مهندس روشنفکر، علاوه بر این که رئیس انجمن صنفی تولید کنندگان کاشی و سرامیک کشور هستن، مسئولیت انجمن سرامیک ایران در دانشگاه علم و صنعت رو هم به عنوان ریاستش به عهده گرفتن. این انتصاب قطعا صرفا به خاطر این بوده که مسئولین دانشگاهی به پتانسیل ها و استعداد ها و توانایی های مهندس روشنفکر اذعان داشتن و می دونستن که بهتر از خود دوستان دانشگاهی می تونن وضعیت بخش دانشگاهی رو این صنعت رو پیشبینی بکنن و براش برنامه ریزی و استراتژی تدوین بکنن. قطعا امیدواریم که واقعا این مسائلی که آقای مهندس روشنفکر اعلام کردن مسائلی باشه که بهش توجه بشه، دوستانی که در این صنعت هستن به بخش آموزش بیشتر اهمیت بدن و شاهد باشیم که ما صنعتی که به زعم آقای مهندس این همه سرمایه گذاری روش انجام شده به بار بشینه و بتونیم ازش استفاده بکنیم.